نبوغا محمد ابراهيم شوقي ينتان سغر تقصبوت كي كورونا فيروس سومال جوكس اوميكرون دران سركا تشنشيك لانيوت دي فريزنتان سغر تشتاق دوك زري جوابت هدا نسكو تانشيك يان لا تشوغي كانا تشوبيات سابي فرون اسو تشيغولا هدا تانتيانو جرس مشيك جان ستروم سلو سبيفيال تامول اسنا سوم جان ايش نيوكس باتشا كاتوم ستاقس دوكشا غاس نيسي تاقس كدوكشا دونار دون لاق بانشتاني كشين دوكشا كاساتا خبارون سريكان ين مزد یوٹی لداخ ایر دلوکس محکمه ڈائریکٹوریٹ شخص نفیس پی میڈیا رپورٹ نظم سے لداخ گندے جگہ لوکوفن کووڈ 19 سما مثبت رمان نشور چق سوم دن لبین سد دنیا نے مثبت رمان نشور چق نس پو سی مولے یا مثبت رمان چک چک سی مو کر گلی شید افروتین رپورٹ پر نظم سے لداخ کووڈ 19 نتگان پہ کنا گندے جگہ لوکور پہ نو گانت پہ گوت سومی خبر مت دے بارے یوٹی لداخ اس گندے ترگریان نشور جی نجب جی سمپل نی ٹیسٹ ملک ہنس دونیا نوک منفی رپورٹ ترگریان نشور ساز روگ لے یا منفی رپورٹ نشور سر گو کر گو لے یوت جسد بلٹین پہ یوٹی لداخ اس گندے نت پہ نشور سجب جی چھٹی بسین جسد دون سخت سی مول لیس چھٹی بسین درے لداخ ہیں کووڈ 19 نترم ارگیان اسم چو سوغ دونیو دونیا نوک نترم ارگیان اسم چو سوغا لے یا نترم انگیس کر گو لے یوتین لداخی لیفٹیننٹ گورنر آر کے ماتھور پروجیکٹ ہیمنگ کے چیف انجینئر بریگیڈر اروندر سنگھ دونوں پروجیکٹ وجے کے چیف انجینئر بریگیڈر آشیش گمبھیر ندرنگ راج نواس تھک سے دی ایجنسی نے شوسنا لداخ چینت پی پروجیکٹ انیس کوٹ لال تعلق باسوں دیوسلا جناب ماتھور زوجلے خافیہ پیلا سنیس کوٹ لال شسلنس بریگیڈر اروندر سنگھ ایل جی موصوفہ لداخ خوم شوسن چینت پی پروجیکٹ انیس کوٹ لال چھوڑتنس دونوںک املنگ لگو ایک سیلفی پوائنٹ آکسیجن کیف دونا بایو ٹوائلٹ سک پیلا سندے سوتین دینا سوسلا ہینلی پروجیکٹ ہیمین کی ٹاسک فورس دونا آر سی سی یونٹ یونٹ سپادوما پروجیکٹ یوجائی کی یونٹ بی آر او انگلاس بخان چک پی رجسٹریشن لیبر سرائے دونا ارگن وقت پین اگلاس بخان لدک پی مل سر سی پی پروجیکٹ ٹونانڈو لینیو جرسد جناب ماتھور لگوس کیلا پاس دونا کھلسر اگم شیوک چھک پیر گیلام پو لائن نس پر چوئے دونا تانگستے لکن گیلام پو چوئے ڈی پی آر اونیس کور لان سور تانگ سون جناب آر کے ماتھو ریس کھون اکنا کرگل نلے بریر گیلام پیانو بیس لشے وقت سن گن سے بانگن چاہت پیسٹرول اونیس کور لان کھون اکنا لشیس لنین یا دانا سوسلا جل جیون مشن انال جونس لاز بخان اللہ تھونگ چو لپ چک چیس کور لان تخص پا بسد ترتک گمیوری نائب سرپنچ لمستان انوک دری سوپیک درنگ لداخی لیفٹیننٹ گورنر آر کے ماتھور نتک سے میمان سیش مرسوتن سب خوئی دنوک جخصت دون انوک ترتگا کے وی کے مرکز پیچا فیسپا دونا لوگ سوشیہ سے زون پر منظوری تانچا گونکیو تھا ایفے چھوی یوربا فینچا دونا ترتگی پی ایچ سی وسکت تانسے سی ایچ سی ایچ چوچا چوچا مرسوتن دسیوت پین فیانگی کانسلر لونڈوپ نوربی لمستان انو دیا چوکسی یان سو پیگان جناب آر کے ماتھور نتوک سے جے پوری گیان ویہار یونیورسٹی انو کسی لینیوت خان لداخ پا فرونی شروع جی ناش بجی ہے ڈگری سرٹیفیکیٹ ان مطاق میوت پیش ماں پا کھوئے دن لجق سے کھوئے ڈگری ان کیوں چین رکس بارگن سوک زیادہ جو آباسین دیا بریان تھازگام دراسی نمبردار غلام حسن ہم ال جی موسوط نتوک سے دراس لہ شربن نچون آرمی انچوک پی فیا ریلیک مل لکھوں مرگو سک زر جواب اسد دونا تھزگامی فرما چکش مانگوں کو ایدون لجق سین دونا نک تھزگام ہائر سکنڈری سکولی منظوری دونا گریفی پروجیکٹ ہیں نک لس مانگ کے لس مین کو ایول نچک پرگو سک زر بھی مانگ پو در سیوت پین جناب آر کے ماتھور نا نمبرداری لمستان انو گرکو نے چھپے کان تھک سے لے بازار انو کھوئی سون پان لفیس پر مل سیک تون زر جواب سین دونا کھوئی یل لم فنگ چنا لم انو سون کھن سانی موائزان شتو تین اسٹوڈینٹ ایجوکیشن موومنٹ آف کرگل یعنی سیمو کی صدر گوسکین لمستان انوک ایل جی ماتھور نتھک پی سوپاس فرما چکشما ان کو دن لے جب پسوں دون انوک لداخ پبلک سروس کمیشن سوچاؤ لداخ سروس ریکوائرمنٹ بورڈ سوچاؤ گیزٹڈ پوسٹ ان کنٹریکچوئل پوسٹ ان افیا ایل آر سی سسر سوچاؤ اکاؤنٹ اسسٹنٹ افیا گریجویشن بسیوت خان گاؤں میں ایلیجیبل سوچاؤ دونا گرلس ہائر سیکنڈری سکول مرل ارگیا تی سرما اپفل تی بچہ سوسم اور سوتن دسیوت پین کاکسر پش سلکھن احمد قادرس جناب ایل جی ماتھور نتھک سے کاکسر گمجلینک موبائل ٹاور تانچا ایل سی سرٹیفکیٹ تانچا دونا چھنی گونی ہائر سیکنڈری سپیوم افیا کاکسر شس سلکھن